سكتوني، والله مو مني، منه. طيب خلاص، روحوا قولوا له. بس دقيقة دقيقة. خلاص okay، بطلع وبدخل. ضبط comment. خلاص، بطلع وبدخل اذا ما هذا. الله يلعن ابو النت. ضبط، كويس كويس كويس. تكذبين يا وجه الخيل، يا وجه الخيل، تخليني اطلع يا وجه الخيل. قولي okay، شبكت على 100 نت. عشان تعرف انه مو دايما تعرف لي. ويو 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 ويو. لا، النت صدق يقطع عندي من اليوم والله. اليوم الشباب مرتفع ضغطهم، يا حول ولا قوة الا بالله. يا عيال، اقسم بالله العظيم، انذار اخير، انذار اخير للنت، الشهر الجاي ما راح اسدده. ان شاء الله. ما راح اسدد نهائيا. اتمنى لك، كفو والله، احسن لك لا تسدد. انا اقول لك هذا الانذار وايد حلو، لا تسدد. راشد، متى تجي عمان؟ باذن الله قريب راح اجي سلطنة عمان بالتحديد. وليدك، معليش، بعد اذنك. هلا. يا وش ال eye shadow؟ اخلصي. من اللي يسالك؟ أهلي. بقول لك شيء انا يا عمري، حبيبتي، شوفي، انت خصص صدق ان اهلك ولا؟ والله اهلي. اذا مو اهلك ما راح اجاوب. حبيبتي شوفي، الله يسلمك، اذا تقصدين ال eye shadow اللي هني، okay، هذا مسويت لنا عند مكياج اصال. حطيت تابعيني بسناب وضيفيني وبضيفك، وراح اقول لك سنابها. انزين، حاطتنه في ال bio، هي مسوت لي، يعني مو انا مسوت لنا. شوفي. اساليها، طيب اساليها شنو او eye shadow؟ ورموش، وهذه سويتهن عند لينا بصالون لاباما، وخشمي طبيعي. لا تفضفضين، لا وشوف كل تفضفضين. شيء لا طبيعي. تفضفضين، ال eye shadow. يا اخي ما ادري، هي مسوت لي الحرمه، سيسال الحرمة ال palette. الحرمه. إيه، تقصد سأل لنا. ال palette. انت الحرمه، سأل لنا انت الحرمه، قولي لنا وش ال eye shadow لنا وارسل لنا عشان نشتري لنا. ها. حرمه، اسال الحرمة وش انا اقول لك شيء راشد. ها. هو مو ال palette، هو من الطريقة، يعني يمكن نفس ال palette يستخدمونها 10، بس هي كيف تسويه، هي طريقة الاستخدام. شوف، في أحيانا أشياء تكون بيدينا إن كيف نحن نستخدمها، عرفت؟ يمكن أنا يكون عندي شيء وأنت يكون عندك شيء، نفس الشيء، بس أنت كيف راح توظب هذا الشيء بحياتك، كيف راح تستخدمه، كيف راح تخليه على الطريقة الصح، بيطلع بشكل حلو، فهمت؟ بس لازم تعرف اللي بيدينك، مو دايم. ها، الو. Eye shadow من اوروبا، ما يوجد هنا. يلا bye. لا لا، بسألها.